ویور، اے تھریشر وغیرہ لڳی کھڑی ہے۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہے؟ تاں ویور، اڄ والے ولاگ وچ تہاکوں میں ݙکھیساں تھریشر۔ تے اتھاں سارے علاقے تھریشر لڳی کھڑی ہے، میرے بگ برو دی، مطلب ذیشان بھائی ہوراں دی ڈھیری تے تھریشر لڳی کھڑی ہے۔ تاں تہاکوں اڄ میں کافی زیادہ سوچے میں کہ اے تھریشر والا ولاگ نہ بݨاواں، نہ بݨاواں، لیکن ہݨ ایندا ولاگ میں بݨیندا پیاں تاکہ میرا اپݨا دل کیتے بھئی میں شیئر کراں کہ میں اڄ اپݨے بھرا دی ڈھیری تے آیا کھڑاں تھریشر تے۔ تاں او تہاکوں تھریشر ݙکھیساں تے مزدور ݙکھیساں کہ تھریشر اچ تھٻا کیویں سٹیندن کݨک آلا۔ تاں او تہاکوں ݙکھیساں۔ ویور، تہاکوں میں کݨک کپݨ والا ولاگ ݙکھایم ہی تے کݨک ڈھووݨ والا ݙکھایم، تاں ہݨ تہاکوں ولاگ ݙکھیساں تھریشر تے کݨک کیویں ایہو تھیندی ہے، رڳڑیندی ہے۔ تاں ہݨ تہاکوں ڄل تے او ݙکھینداں۔ تے اے جیڑھی ساری امت ٻیٹھی ہے، اے جیڑھے ݙو ٻیٹھے نے، کاپی والے ٻیٹھے نے، میرے ݙوہیں مامے ہن۔ اتھاں بلیو کپڑے والا میرا ابو جی ہوری ٻیٹھن تے اے تھریشر وغیرہ لڳی کھڑی ہے۔ مزید تہاکوں انہاں تھریشر دے توڑ ڄل تے تہاکوں تھریشر ݙکھینداں۔ اے تھریشر اتھوں جیڑھا اے دھوڑ نکلدی کھڑی ہے، بھوں ہے پیا۔ تاں مزید تہاکوں ایندے کول ڄل تے ایندے مزدور ݙکھینداں۔ تے اے مزدور شزدور لڳے کھڑن۔ مزید قریب کول تہاکوں مزدور ݙکھینداں۔ پٹکا شٹکا میں ٻدھی وداں تے میرا فیس ݙیکھو، اے کݨک کپ کپ کے کالا تھیا پیا میں۔ ساری کݨک جیڑھی ہے رڳڑیسی اوں تھریشر اچ۔ ویور، اے تھریشر لڳی کھڑی ہے، بھائی جوانی ہوری بݨیندے ودے نے جگہ داݨے دی۔ مزدور اتھاں تھریشر اچ تھٻی شٻی ݙتی پئے۔ تے تھریشر دا شور ہے پیا زیادہ۔ پوئٹری میری صحیح نہیں آندی پئی۔ مزدور ݙیکھ گھنو، داݨے شاݨے نکلدے پئن تھریشر دے۔ ویور، کتنی خوبصورت سورج مکھی ہے۔ تہاکوں میں پہلے ولاگ وچ ݙکھا چکیا۔ ہائے ہائے ہائے، میں ایندے وچ وڑ تے ولاگ بݨا۔ ویور، میں تھریشر دی ویڈیو شیڈیو بݨا گھدی ہے تے ہݨ میں ویندا پیاں گھر۔ گھر ویندا پیاں، بس خوبصورت جئی سورج مکھی میکوں تاں کتنی پیاری لڳے۔ ارے میرا ماما ہے کن دے پچھوں۔ جیڑھا او ماما ہے جیڑھا کݨک کپی ہے۔ تاں ویور، میں ہݨ ویندا پیاں گھر۔ گھر ڄل تے ول جو جو کم ہوسن میں اپݨا نال ولاگنگ دا کیتی رکھساں۔ تاں ویور، میرے نانگے تھی ڳئن کجھ ایندے چینل میرے تے ولاگ دے۔ تاں ویور، میکوں معذرت، یعنی معاف کر ݙیوائے، کیونکہ میں مصروف ہم۔ تاں اڄ اپݨا ولاگ بݨیندا پیاں۔ تقریباً ݙو، ترے، چار ݙینہہ میں سمجھ میں چار نانگے تھی ڳئن۔ تاں معذرت۔ تاں ویور، ہک تاں زیادہ میں ویور ویور کرینداں، مطلب تہاکوں پکاری رکھداں۔ تاں بلکہ میرا تھریشر والا ولاگ تاں بݨ ڳئے، مطلب تہاکوں تھریشر ݙکھا چکیاں۔ تاں ویور، امید کرینداں تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں میرے چینل کوں سبسکرائب تے لائک، کمنٹ، شیئر ضرور کر گھنائے۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔ ویور، نویں ویڈیو میں سورج مکھی اچ بݨیساں۔ ہاں۔